کمیشن اور ملازمت آتا بہا ءِ ختم کینہ۔ او کنا خواجہ، نی کمیشن، کرپشن اور ملازمت آتا سودا بازی امر ختم کروس؟ نا تو سابقہ ریکارڈ ہم ننا مون اٹی۔ سابقہ دور اٹی نن پاتنن، نی تینٹ پاریسہ کہ نوشکے ٹی 470 بور خلکنٹ۔ نوشکے نا 470 بورنگ آن باوجود ننا چنا نیاڑی تا دو اٹی بالٹی نا کسرہ، در در دیر اکن ہنارہ۔ ہرانگ ہنار ہمو 470؟ اور نی پاسہ ای ملازمت آتے اوفتا وجہ سودا بازی بند کیوہ۔ کنا خواجہ، مچ آن زیات ملازمت نا دور اٹی بہا مسنے۔ ای تو حیران اٹ ہمو علماء کرام آتے، ہمو سفید ریش آتے کہ او ہرا وڑ اٹ دا خواجہ غا اعتماد کرینو۔ آیا دانا یا کنا سابقہ دور آتن ایمان اٹ پابو، نمے خبر اف؟ نم ہچ تپیرے؟ نمے ہر گڑا مخلوق ءِ خبر ءِ۔ کنا سنگت پارے، اگہ اسہ ملازمت نا سودا ءِ ثابت کریر، بی این پی نا اسہ سنگت ہم الیکشن it بفروئے، میدان خالی لنک تا۔ ہراڑسکا ترقیاتی کاریم نا ہیت ءِ، خواجہ کنا دا سابقہ دور 3.5 سال نی تو باپ اٹ اسس، ہندا کینڈیڈیٹ داڑے جام صاحب ءِ اتو، قادر آباد نا پد ءِ اتو، پیہنو دستار بینفتور تہ، جند آک تہ دستار کاٹم ءِ تینے تختور۔ وزیر اعلیٰ خواجہ ہمو جام صاحب اس، گورنمنٹ نا اس، نی انت جک اس خلکس، با ہمو حساب ءِ ننے ایت۔ ہرا وخت جام صاحب ءِ نے تون اوار اللہ شرمیفے، 1.5 سال نا تہٹی ہرا ترقیاتی کاریم تا ریکارڈ کنا سنگت آک کرینو، انشاءاللہ داکان مست متنے، داکان پد ہم مشکل اٹ مریک۔ دا 5 سال نا تہٹی مرکز یا صوبہ غان بی این پی نا سنگت آک ہرا کاریم ءِ کرفینو، گو کہ کاریم تو نما حق آکو، ننا ہچ اٹو منت اس نمے غا۔ اگہ نم ننے ووٹ ایترے، نمائندہ منتخب کیرے، نما حق جوڑ مریک کہ نن نما کاریم تے کہ جنگ کین۔ نن داڑے کنا خیال پہ ہچ اٹو انت اس کتنن، نما حق ءِ۔ دیر کرے بنیادی حق ءِ، اسکول حق ءِ، اسپتال نما حق ءِ، روڈ آک نما حق ءُ، نالیک نما حق ءُ، بجلیک نما حق ءُ، داٹی منت اس اف۔ لیکن نن ہمو خواجہ غاتا اراتے ہننگ ءِ دم دریسن، اوکان باوجود ہچ گڑا متو۔ اینو نما ہندا قادر آباد نا تہٹی شیف بڑز، دا حساب کبہ خہ بورنگ لگانے، ای پاپر نم حساب کبہ۔ ریکارڈ ہربو۔ اینو کم و بیش 8 آن 10 ارب روپی نوشکے نا تہٹی کاریم مسنے۔ نوشکے نا تہٹی ڈیم آک کس تغ اٹ خنتوکا، بی این پی نا سنگت آک جوڑ کرفینو تا۔ اسہ ڈیم ءِ کروڑ آ روپی خرچ مسنے۔ نوشکے نا تہٹی اینو ہم نما گرڈ اسٹیشن ہرا کہ بنیادی ءُ مسئلہ سے، درو نا دے گرڈ اسٹیشن نا ٹرانسفارمر اوخس پاور الو تہ پورا نوشکی بجلی ایتے۔ اینو 40 ایم وی اے نا ٹرانسفارمر پگہ ءِ دبو گریڈ it ہربو، چار ٹرالر سلوک اریر۔ صرف ہمو ٹرانسفارمر نا قیمت 30 کروڑ روپی کنا ایلم، 30 کروڑ ءِ۔ The road کہ داکا مسنے زاروچا اسکا، بی این پی نا دور اٹ مسنے۔ 1 ارب، 1 ارب و 65 کروڑ روپی نا ءِ۔ اجتماعی ءُ کاریم اسے۔ اوٹی ہمو خواجہ غاک ہم تدینگرہ، نن ہم ہموٹی کانہ۔ پین سنگت آک ہم کارہ۔ سلطان نا چڑھائی نا، کیشنگی والا چڑھائی نا کٹنگ ہندا خواجہ ٹھیکیدار ئس، کاریم الا۔ 20 سال ننا مخلوق سفر کرے، 20 سال آن پد بی این پی نا سنگت آک کریر تا۔ علاوہ اوڑان درو نم سوشل میڈیا ٹی خنارے کہ نیشنل ہائی وے نا سنگت آک دا تسلیم کریسر کہ کوئٹہ غان نوشکے اسکا روڈ جوڑ مریک، چوڑا مریک۔ او پاریسر، نن مست پارینہ، مخلوق پاریکہ نہ، نن پارینہ ننا سنگت آک دافتے منظور کرینو، شاغفینو، 2 سال مست دانا باقاعدہ سروے مسنے، رپورٹ آک جوڑ مسنو، مخلوق پاریکہ نہ۔ شکر الحمدللہ، درو تینا زبان اٹ پاریر کہ کوئٹہ نوشکی روڈ جلد سے جلد کام شروع ہوگا۔ دا دن نا کارکردگی کو۔ علاوہ داڑان مسہ چنکو گریڈ اسٹیشن، عیسیٰ چنہ تا ٹی، احمد وال ءِ، کیشنگیر ءِ، خواجہ نی ایسنس یا بی این پی نا سنگت آک ایسنو؟ کنا خیال پہ بی این پی نا سنگت آک ایسنو۔ مسہ یا چار پوسکنو فیڈر مالو نن و نم مچ تابع تاڑیز اسکا اسہ فیڈر اس ئسر۔ داسہ باوہ جتا اریر افس۔ سٹی 4، سٹی 3 نا پن اٹی ارے افس، مینگل و قادر آباد۔ شیخ حسین والا فیڈر جتا فیڈر اس جوڑ مس متو۔ قاضی آباد نا کیشنگی تون اوار بجلی اس۔ اینو جتا کمبہ غاک تہ لگنگ اٹ اریر افس۔ دا کنا باقاعدہ کمبہ غاک داکا فٹ مریر یا مننگ اٹی افس۔ ریکارڈ پائک ای پاپرہ۔ اگہ ای شاید غلط بیانی کروٹ، ریکارڈ ءِ دبر دا کاریم۔ علاوہ داڑان مختلف خلق آتا، مختلف خلق آتا روڈ آک جوڑ مسر یا جوڑ مننگ اٹی ءُ۔ بروک انگا بجٹ it ہراکہ 2023-24 نا بجٹ ءِ، داسکان او کاریم شروع ہم افس۔ 2 ارب 80 کروڑ بابو محمد رحیم نوشکے کہ منظور کرفینے۔ خواجہ نی تو کتنس۔ نی کاریم آ مست ضرور سوچاسہ کہ دانا ٹھیکہ کنے ملے تاکہ ٹھیکیداری ٹی ہم تینا کمائی کیو۔ پرسنٹیج ہم ہلیو، ٹھیکہ ہم کنا مرے۔ نوشکے نا تہٹی اینو کم و بیش 80، 90 ٹیوب ویل لگانو گراؤنڈ اٹی۔ بروک انگا بجٹ it اخس لگرہ گراؤنڈ it ہُر۔ دا تاریخی ءُ کاریم کنا ایلم۔ دا اسہ ذات اسے کہ افس، اسہ اُراسے کہ افس، اسہ فرد کہ افس۔ علاوہ دافتن ہندا خواجہ غاتا باغ ءِ، ہر ہمیشہ کنا خل پٹی لگوک ئس۔ مچ انا پارٹیک اسمبلی تیٹی ہنانو۔ قومی اسمبلی نا نوشکے غان آیا ہندا خواجہ غاتا پارٹیک کٹتنو یا تیر نشان ءِ یا کنا خواجہ غاتا علماء کرام آتا پارٹی نا سنگت آک کٹتنو۔ انت ہیت کرینو اسمبلی تیٹی؟ واحد انگا بندغ کنا قائد ءِ کہ او بلوچستان نا بلکہ پورا دنیا نا مظلوم آتا بجہ اسمبلی ٹی ہیت کرینو اور ہمو ہیت آتے کرینے کہ ہرا ہیت آتان اختر جان ہرا ہیت آتے اسمبلی ٹی کیک، خواجہ غاتا نک تینا اُراتیٹ لڑزرہ۔ اینو اختر جان اسہ قومی ءُ لیڈر اسے۔ نن بایدے ننے دا سوچ مرے، تینا لیڈر ءِ صرف نالی و روڈ آ کرپن۔ اینو اختر جان ننا اسہ قومی ءُ ہیرو سے، ننا فرض جوڑ مریک کہ نن اختر جان ءِ اسمبلی غا راہی کین۔ نن اختر جان تون اوار اسہ جوانو ٹیم اس راہی کین تاکہ او اسمبلی غے ننا توار ءِ بڑز کے، ننا توار دا مظلوم آتا، دا محکوم آتا، دا نت شپاد آتا، دا لنگڑ آتا توار دنیا غا سر مرے کہ ننے غا انت ظلم مننگ اٹے۔ نن سال تہ سال تینا اولاد آتے کہ ہرنگ اٹی ان، لمہ ہرک مار ہرا وخت بریک، اولاد ہرک کنا باوہ ہرا وخت گیٹ آن پترینگوئے، ایڑ ایلم انتظار ءُ، ایلم ہرا وخت پترینگوئے۔ داڑے نرینہ تو نرینہ ءِ، ننا نیاڑی تے ہم معاف کننگتنے۔ ننا نیاڑی تے ہم بند کننگانے، ننا نیاڑی تے ہم روڈ گر کننگانے۔ انتئے ہندا خواجہ غاک اینو اسکا ہیت کپسہ؟ انتئے ہندا پارٹیک اینو اسکا توار بڑز کپسہ؟ دا وجہ آن توار بڑز کپسہ کہ اوفتے ٹی ہمو جرات اف۔ او صرف اسمبلی تے، اسمبلی نا ہمو سیٹ ءِ خواجہ کنا تینا کاروبار کے۔ داکا پیسہ خل، ایکا پیسہ کٹ۔ او کاروبار سمجھانو تا۔ کنا محترم ءُ، کنکہ قابل احترام ءُ کنا علماء کرام آک۔ جمعیت نا سنگت آتے ای خنتنٹ، او ووٹ it پیسہ بشخر۔ او پیادہ نت شپاد گلی گلی ٹی چرینگارہ مالو۔ اینو خواجہ اوفک ہم کروڑ پتی، او ہم پیسہ بشخرہ۔ اللہ ننے غا نمے غا مہربان مسن۔ او ہم زمین نا سودا ءِ کیرہ۔ تو دا ہیت آک مچ سوچنگ نا ہیت ءُ۔ سوچبو۔ اینو داڑے کنا و نما ضمیر نا سودا ءِ کیک، پگہ اسمبلی ٹی ہم کنے و نمے بہا کیک۔ حق ءِ ہربو، حق ءِ تیابو اور حق اتون سلبو۔ تاکہ اسکا حق ءِ ہرتنورے، حق اتون سلیتنورے، گڑا ننے غا ظلم مرسا کائک۔ ظلم ئنا جواب ءِ اتفاق و یکجہتی ٹی ایتبو، گنگ جوڑ مفبو۔ درو تو داڑے بھاز آ خواجہ غاک ننے غا الزام خلکرہ کہ مشرف نا بقایا جات۔ اینو خواجہ نی ہرا وڑ نا باپ اٹی۔ درو تو ننے پاریرہ دا روایتی ءُ، نن نظریاتی ان۔ اینو ہراڑے نظریہ دفن مس؟ نی امر تینا پارٹی نا فیصلہ نا پابندی کتوس؟ نی امر تینا ضمیر بدل کریس؟ اسہ ٹکٹ اسے کہ، اسہ اسمبلی ممبرشپ اسے کہ، ای 100 اسمبلی ممبرشپ قربان کیوہ تینا قائد نا پاننگ ءِ۔ آفرین ءِ کنا غریب آتے، کنا سنگت آتے، اور ایف کیوہ ہمو خواجہ غاتے کہ ہرا تینے نظریاتی پارہ، اینو ہم نما گلی تیٹ چرینگرہ کہ جی کنے اینو ٹکٹ ایتر، ای واپس be N P T it. اڑے ضمیر فروش، نی صرف دا جھنڈا غا بسنس ٹکٹ نا خاطر۔ ایف کیر نے۔ دن انگا بندغ آتے، دن انگا دلال آتے تیابو۔ ایمان اٹ، یقین اٹ پاوہ نمے، اکثریت بندغ ءِ صرف ہندا وجہ آن پیسہ تننگانے، او تینٹ سلیتنو، اوفتے سلیفنگانے۔ انتئے سلیفنگانے؟ نما پرغنگ کے، نما پرغنگ کے، تاکہ نم پنبو، نم کمزور مبو، نما وجہ تیرو ہمو خواجہ غاتے واپس مسلط کیر۔ آیا کمزوری خوارے؟ ہموفتے واپس تینا وجہ مسلط کننگ خوارے؟ اگہ خواپیرے، گڑا گلی گلی غا چرینگبو، ارا ارا غا چرینگبو، تینا پیغام ءِ سر کبو، تینا ووٹ اٹی شکست ایتبو۔ ہندنو شکست اس ایتبو تا، دنکہ 18 ٹی تسرے تا، 18 آن بڑ کے ایتبو تا، تاکہ او یات کے۔ ہندا ڈول اٹ یات کیر کہ آئندہ اوفتے دا جرات مف کہ داڑے نما مون ءِ او سلیر، بلکہ دا پاوہ الیکشن تو 8 تاریخ ٹی، نم 29 تاریخ ءِ، ہمو تاریخ داڑے کابو، نے کس او تاریخ ءِ کننگ کرینے، نے پگہ ءِ کیک۔ نم مالو تینا رزلٹ ءِ، امید کنے ہندن انشاءاللہ نم کیر تہ، مالو تینا رزلٹ ءِ ہتبو اوفتا مونے کہ 29 تاریخ اختر جان نا پروگرام اٹی ثابت دا کبو کہ نوشکے اختر جان نا مسنے اور اختر جان نا ارے۔ اینو بابو رحیم مرے یا بہادر خان مرے یا میر خورشید و صادق علی و چیئرمین محمد اسحاق سنگت آک کنتو تو مریر، نن نم مچ اختر جان نا سپاہی ان۔ داخس تینے کمزور کپبو یار کہ خواجہ غاک بریر کنا و نما سودا ءِ کیر۔ ہنداخہ ختم۔ ای پاو چوٹا خلبو تا گلی تن کشبو تا۔ اسہ وار پارے، نما سنگت آتے مشکور اٹ، نما شکریہ ادا کیوہ اور امید ہندا تخیوہ کہ 29 تاریخ ءِ داڑے اراتے ٹی اسہ چنا نیاڑی سلیپک، اسہ ورناس اراٹی اڈ کپک یا بازار آ ہنپک، اسہ پیروس اراٹی اڈ کپک، مچ ننا بایدے اسٹیڈیم ءِ موجود مرے، تینا شرکت ءِ یقینی کے۔ اور ہندا سوچ اتو اگہ ای ہنپرہ شاید اسٹیڈیم خالی۔ دا سوچ ءِ کبو۔ دا ورنا تا مچ آن کنا گزارش ءِ، پیرنگا تا مچ آن کنا گزارش ءِ۔ کس دکاندار ءِ، ہموزدے برائے مہربانی دکان بند ءِ۔ کس ریڑی سے، ہموزدے ریڑی بند ءِ۔ رزق ننے اللہ تسنے، اللہ ننے ایتک۔ ٹریکٹر والا سے، ہموزدے ٹریکٹر پارک ءِ سلیفے۔ ننے نمے مچ ہموڑے جمع مروئی گراؤنڈ اٹی۔ ہرا ہیت آتے ای کریٹ، اگہ کنے آن سخت ءُ ہیت اس مس، ای نمے آن نما سنگت اسے نا شاید است خرابی مس یا پین سنگت اسے نا، ای معذرت کیوہ اور امید ہندا کیوہ کہ نم 29 تاریخ ءِ جلسہ ٹی بھرپور شرکت کرورے اور 8 تاریخ ءِ بی این پی نا سنگت آتے جواننگا تعداد it vote ایتورے تاکہ او کامیاب مرور۔ کنا ہیت آتون متفق ارے سنگت آک مچ؟ توار نما کم۔ نما بھاز مہربانی، منت وار۔ شکریہ حاجی صاحب۔